غلا خان، ڪيئن پيو ڀانئين ڀوتار جا فيصلا؟ هت هت وڏيري جا فيصلا آهن ملڪان ملڪ مشهور ڪي. لالچ پڪ ڪا لالچ ابا خرچي گهرجيو ڇا؟ نه نه ڀوتار نه نه نه. پوء هروڀرو پيا ساراهه ڪريو منهنجي. ڀوتار سچ ڪو کاري هيٺان لڪندو آ ڇا؟ بابا سچ نه سج، چوڻي ۾ آ ته سج ڪو کاري هيٺان لڪندو آهي ڇا؟ اوهه ڀوتار زبان چم جي ڪنهن نه ڪم جي، سچ ۽ سج ۾ ٻن نقطن جي غلطي ڪري ويٺس. ۽ فرق ڪهڙو پئجي ويو؟ وڏو. ڄاڻ خان خوشبو. گنج ڀوتار گنج خوشبو. هاء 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 اهو پاڻ وارو يار سليمان شاهه ڇا نه ڳائيندو هو. گل هووي ته. گل هووي ته خشبو ڪري نه ته بنا خشبو گل ڪيها. ڀلوڙ مڙس هو ڀلوڙ ڪچهري جو اوطاق جو. پر يار اڄڪلهه گلن جو حال ڪونهي، خوشبو ئي ڪونهي. ٻڌاء اهو جيڪو نه ولايتي ڀاڻا سڄو ڪم انهي ڦٽايو. ها ها ها. سائين سائين سائين. وري ڇا ٿيو وري ڇا ٿيو. سائين حاجي هارون جي واڙي ۾ سائين اٺ پئي چريو سو ڳچيء ۾ ڳوڙهو ٿي پيو اٿس. حاجي هارون پڇي ٿو ته هاڻي ڇا ڪجي؟ ڀلا اهو ته ٻڌاء چري ڇا پيو؟ گدرا. ڇا؟ جمعه خان، ڏاڏي لول خان جي قصن واري ڪتاب ۾ پڙهي ڏس ته ڏاڏي ڇا فيصلو ڏنو هو. ڪتاب ڇا ٿو چئي؟ هينئر ڏسان ٿو، هينئر ڏسان ٿو. سائين ڪتاب ٿو چوي ته وڏيري لول خان جي زماني ۾ هڪ اٺ کي نڙيء ۾ گدرو ڦاسي پيو هو. ۽ وڏيري لول خان هن کي ڪهرائي هن جي جان خلاصي ڪري ڇڏي هئي سائين. ابا ٻڌي هاڻ حاجي هارون کي چئو ته اٺ کي هڪدم حلال ڪري خوامخواه آرام ٿي ويندو. ڀڄ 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 ڀڄ. ٺيڪ آ سائين حاضر جيڪو حڪم. گهڻا خوشبو آ. گنج مٿان گنج خوشبو. ڀوتار بليڪ اينڊ وائيٽ ٿڪجي پيا آهن اوٻاسيون ٿا ڏين ڏيو نه ميوزڪ جو ڪرنٽ. ها ڀلي ڀلي سدا. جمعه خان. جي جرا خان. ميوزڪ. ها تياري وٺو پٽ تياري وٺو تياري وٺو جلدي. هلو بابا پنهنجي ڊيوٽين تي هلو هلو. اچ اچ اچ. اڙي خميسا تون ڇو ٿو نچين؟ سائين اٺ ڪسجي ويو سائين. اڙي اٺ ڪسجي ويو ته مان ڇا ڪيان؟ حاجي هارون سائين پڇي ٿو ته هاڻي گوشت جو ڇا ڪجي؟ اها وري ڪهڙي ڳالهه آ؟ اٺ به سنس، گوشت به سنس، جنهن کي وڻيس تنهن کي ڏئي ڇڏي. نه سائين نه، اٺ ته اوهان جو هيو. اڙي مون وارو اٺ؟ ها سائين. مون وارو اٺ؟ اڙي مون پنهنجو اٺ پنهنجي هٿن سان ڪهائي ڇڏيو. جمعه خان، جهڙا خان مون ته هن جي ٻڪري ڪهائي، هن اٺ ته وري منهنجو اٺ ڪهائي ڇڏيو. جهڙا خان واهه جي معنيٰ ڪري. ڀوتار ملهه به پوئين. پوء سائين هاڻي گوشت جي لاء ڇا حڪم آهي؟ ڇا حڪم آهي گوشت لاء؟ گوشت لاء ڇا حڪم آهي؟ اڙي گوشت لاء ڇا حڪم آهي؟ حاجي هارون کي چئو ته سڄي راڄ ۾ وڃي در در تي خود پنهنجي هٿن سان گوشت ورهائي ڇڏي، جنهن کي وڻيس تنهن کي ڏي، پر پاوا ۽ منڍي مون ڏانهن موڪلي. ڇا؟ پاوا ۽ منڍي مون ڏي موڪلي، آئون سڪائي پنهنجي اوطاق ۾ نشاني طور هڻندس. ڇا سمجهي؟ حاضر سائين. هاڻ هل. جيڪو حڪم. اتار، اتار، انهيء مان ته سري پاء واهه جو ٺهندا، سڪايو ڇو ٿا سائين؟ اڙي چپ! ڀوتار، ڀوتار، اٺ جو گوشت گهرايو. اڙي نه! نهاري واهه جي ٺهندي آ ڀوتار. چپ، چپ! منهنجو ڀلوڙ اٺ ڪسجي ويو، توهان ٻنهي کي لڳي آ مسخري.